محمد ان کي چئبو آ جنهن جي سج تعريف ڪري. او سکر وارؤ محمد ان کي چئبو آ جنهن جي چنڊ تعريف ڪري. محمد ان کي چئبو آ جنهن جي عرشن وارو الله تعريف ڪري. الله ۾ اکر چار، محمد ۾ اکر چار. الله جي نالي ۾ نقطو ڪونهي، محمد جي نالي ۾ نقطو ڪونهي. سمورا جو خدا خدائيء ۾ اڪيلو، مصطفيٰ مصطفائيء ۾ اڪيلو. لا اله الا الله ۾ نقطو ناهي. آدم صفي الله ۾ نقطو، لا اله الا الله ۾ نقطو ناهي، نوح نجي الله ۾ نقطو، لا اله الا الله ۾ نقطو ڪونهي، يوسف صديق الله ۾ نقطو، لا اله الا الله ۾ نقطو ڪونهي، جيئن لا اله الا الله ۾ نقطو ناهي سکر وارو ائين محمد رسول الله ۾ به نقطو ناهي. لا اله الا الله ۾ اکر 12 محمد رسول الله ۾ اکر 12. ڪلمي ۾ الله جو نالو، امام الانبياء جو نالو، نماز ۾ الله جو نالو ته مديني جي سائين جو نالو، اذان، صلات، صوم ۾ سڀ شيء ۾ الله تعالي جو نالو آ ته محمد رسول الله جو نالو آ. درود ۾ امام الانبياء جو نالو ته الله سائين جو نالو. جيڪڏهن قرآن عظيم ۾ الله جي تعريف آ ته سمورا چئو ته آمنه جي لال جي به تعريف آ. الله تعالي اسان کي اهڙو نبي ڏنو جو اسان جو نبي جهانن جي لاء رحمت بڻجي آيو. نبي جهانن جي لاء رحمت، قرآن جهانن جي لاء نصيحت، ڪعبو جهانن جي لاء هدايت، نبي رحمت للعالمين، قرآن ذڪر للعالمين، ڪعبو هدى للعالمين، سمورا چئو الله رب العالمين. امام الانبياء جو وارو آيو ته الله سائين چيو وما ارسلناک الا رحمت للعالمين. بي جهانن جي لاء رحمت. ڪعبو جهانن جي لاء هدايت، ان اول بيت وضع للناس للذي ببڪة مبارڪ وهدى للعالمين. نبي جهانن جي لاء رحمت، ڪعبو جهانن جي لاء هدايت، قرآن جهانن جي لاء نصيحت، ان هو الا ذڪر و قرآن مبين. ڪعبو جهانن جي لاء هدايت بڻجي آيو. قرآن جهانن جي لاء نصيحت بڻجي آيو، نبي جهانن جي لاء رحمت بڻجي آيو. هاڻي هيئن چئو، نبي رحمت للعالمين، ڪعبو هدي للعالمين، قرآن ذڪر للعالمين، سمورا چئو الله رب العالمين. قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس. چئي ٿو پالڻهار به توهان جو مان، معبود به توهان جو مان، حاجت روا به مان، مشڪل ڪشا به مان. دنيا کي ننڊون ڪرائي پاڻ ننڊ کان پاڪ، تڏهن ٿو چئي الله لا اله الا هو الحي القيوم. القيوم. پاڻ سدائين جيئرو آ. دنيا کي ننڊ ڪرائين پاڻ ننڊ کان پاڪ. اهڙو ڪتاب اسان کي ڏنئين جيڪو ڪتاب رحمت ئي رحمت آ. سون کپئي سوناري ڏي وڃ، لوهه کپئي لوهار ڏي اچ، پر جي قرآن کپئي ۽ جنت کپئي ته قرآن ڏي اچ، قرآن ڇو ته رب جو واعدو آ ته مان جنت ٺاهي آ قرآن وارن لا.